نہ ہی سݙے نا، میں تاں خوش مزاج جیہاں بندہ ہاں، میں تاں آپ ہی لنگھ وینا۔ اور بعض دفعہ میکوں آہدن، کاکے آہدن، پیر سئیں اساں تہاکوں سݙا تاں کائنی۔ میں کہ کلھا نبی تہاݙا ہے، ساݙا ہی تاں نبی ہے۔ کیا اتنا تک اساں اپݨے آپ کوں محدود کر ݙیوں کہ اساں فلیکساں وچ آؤں، اشتہار وچ آؤں، وال چاکنگ وچ آؤں، اساں ناواں وچ آؤں، ول لوگ ساݙے نعرے مارن؟ کئی ویلے ایویں ہی تاں ہووݨا چاہیدا ہے کہ بندہ بے نشان ہی تاں تھی تے پہنچ ونڄے۔ ہیں؟ مگر اوندی طرفوں ہک آواز آندی ہے کہ اگر توں بے نشان تھی تے جیسیں نا، تیݙا نشان مٹݨ کائنا ݙیساں۔ اور کئی بابے آکھ ݙتا ہی کہ بے نشانوں کے نشان مٹتے نہیں، مٹتے مٹتے نام ہو ہی جائے گا۔ ہیں؟ تاں جیلے کوئی بندہ ایں جگہ دے اتے ٻہندے اور ایں جگہ دے اتے آندے، تاں اوں ویلے ہک استاد جی ہوراں جیلے مدرسے دے اندر پڑھیندے پئے ہن، خاص کر جیڑھے کجھ صاحبزادگان ہوندن، او تھوڑا تعلیم و تعلم دے نال انہاں دا واسطہ تھوڑا جیہاں دور دا ہوندے۔ اور ول او کیونکہ صاحبزادگی دے اندر سارا ہی وقت گزریندن، نہ بݨن تاں صاحبزادے نہیں بݨدے، جے بݨ ونڄن تاں ول صاحبزادے اسم بمسمیٰ بݨ ویندن۔ ول انہاں ورگا کوئی بݨ ہی نہیں سڳدا۔ مگر استاد جی ہوراں ہک لفظ شروع کولوں ہک پڑھایا ہئی کہ ما یتلفظ بہ الانسان، جس تلفظ سے انسان بولتا ہے تو اسے لفظ کہتے ہیں۔ ایں لفظ دے اتے استاد ہوراں نے ول 12، 14 سال لوا چھوڑیا۔ صرف ہیں لفظ دے اتے، لام، فے تے زوئے دے اتے۔ میں فے زوئے توں آہدا کھڑاں، کجھ ڄٹ حضرات وی ٻیٹھن، لام وی آکھ سڳداں، فا وی آکھ سڳداں، وا وی آکھ سڳداں۔ مگر ایندا واسطہ تھوڑا جیہاں ول دور دا تھی ویندے۔ ول جیڑھے ساݙے بالکل سادہ لوح احباب تشریف فرما ہن، تاں ول او جیلے ساݙے منہ دا ٹیڑھا پن ݙیہدن تاں او آہدن، اے پتہ نہیں مولوی کیویں کھڑے ٻولیندن۔ اے باقاعدہ طور دے اتے ساکوں ہک ریہرسل کرائی ویندی ہے۔ باقاعدہ طور دے اتے ساکوں اے ٹائم پیریڈ ݙتا ویندے، باقاعدہ طور دے اتے ساکوں ہک ورک ݙتا ویندے اور ساکوں ایندے اتے عبور حاصل کروایا ویندے کہ تساں اے جیڑھا الف توں رکھ کے وݙی یے تک ہے، اے ہر جا دے اتوں ہی نہیں کڈھݨا، ہر دا لفظ دا مخرج نکلݨ آلی جا علیحدہ ہے۔ اللہ اکبر۔ مخرج نکلݨ آلی جگہ کوں آہدن، ول تھوڑا تھوڑا ایویں تھوڑا تھوڑا سمجھائے ٻیٹھے۔ اے جیڑھا لفظ ہوندے، میں ہیں لفظ دے اتے تھوڑا جیہاں کلام کرݨا چاہنا اور ہیندے اندر ہی اپݨے وقت کوں سمیٹ تے تہاݙے کولوں کجھ نہ کجھ امید گھن تے واپس ونڄݨا چاہنا۔ جیڑھا لفظ ہوندے، استاد جی ہوراں فرمایا بھئی اے جیڑھا لفظ ہوندے نا، ایکوں ہک ٻئے معنی چ گھن ونڄو تاں ایندا معنی بݨدے پھیرنا، پھرنا، پھرانا۔ اگر ٻئے لغت اچ گھن تے آؤ تاں ول ایندا معنی بݨدے پھینکنا۔ سرائیکی چ ایکوں بالکل سادہ جئیں لفظاں چ آہدن سٹݨا۔ تاں میرے خیال آہدے جیلے بندہ کجھ ایں جگہ دے اتے کھڑا ہوندے تاں او لفظ ٻولیندا کھڑا ہوندے، مگر ٻولݨ کوں ہی لفظ آہدن۔ ہݨ ایندا بالکل سادہ جیہا معنی کیا بݨسی؟ ایندا سادہ جیہا معنی بݨسی، او تہاݙے اڳوں نہ کشے سٹیندا کھڑے۔ لفظ تے پچھلی لفظ دی گہرائی دے اتے غور کرو چا، لفظ دا معنی کیا تھیندے؟ پھینکنا۔ اے لفظ تھوڑا جیہاں ہوٹھ کوں اگر تساں حرکت ݙیسو چا نا، اے معنی تہاکوں دل اچ ٻہہ ویسی۔ ایندا معنی کیا بݨدے؟ پھینکنا۔ پھینکنا سرائیکی اچ کیا آہدن؟ سٹݨا۔ ہݨ جیڑھا کجھ اساں تہاݙی خدمت اچ پیش کریندے کھڑے ہیں تاں کیا کھڑے کریندے ہیں؟ کشے سٹیندے کھڑے۔ تاں میرے خیال آہدے جیڑھا اے سٹݨا ہوندے نا، تے جیڑھا بالکل فارمنگ آلا بندہ ہوندے، کسان بندہ ہوندے، کھیتاں آلا بندہ ہوندے نا، او ہی ݙاڈھا سیاݨا ہوندے۔ اتنا سیاݨا ہوندے کہ او اگر بیج ہی ونڄ کے سٹے نا، عام جا تے نہیں سٹیندا۔ ڄٹ بندہ ہووے، جیکوں ڄٹ کوں اساں کوئی اہمیت نہیں ݙیندے، جیکوں اساں وقعت نہیں ݙیندے، جیکوں اساں چنڳا نہیں سمجھدے، اے تاں ڄٹ ہے، ان پڑھ ہے، الٹریٹ ہے، ان پڑھ ہے، اے تاں کوئی ڄاݨدا نہیں، لا علم ہے، بے خبر ہے، کہیں چیز توں آگاہ کائنی، کہیں چیز توں واقف کائنی، کہیں چیز دا ایکوں علم کائنی، کہیں چیز دی کوئی خبر کائنی، ہے تاں ڄٹ جیہاں بندہ۔ مگر جیڑھا بالکل ڄٹ جیہاں بندہ ہوندے نا، او وی بڑا سیاݨا ہوندے۔ تہاݙی نظر اچ ڄٹ ہے نا، مگر کمال دا بندہ تاں ہے نا۔ اگر او بیج ہی ہلکا جیہاں چیسی نا، نکا توں نکا سکا سڑا جیہاں سیڈز بیج ہی چیسی نا، اوکوں عام جا تے کائنا سٹیسی، اوکوں اوں جا تے سٹیسی جیڑھی زمین اوں بیج دے لائق ہوسی۔ اللہ اکبر۔ میں آہداں اگر اے علاقہ اگر کہیں چیز دے لائق ہئی نا، او قبلہ جھنڈیر صاحب دا ہے۔ اللہ اکبر۔ اور ول ایں زمین کوں کہیں بیج دی تلاش ہئی، اور ایں زمین کوں کہیں اوں سیڈ دی تلاش ہئی کہ جیڑھا ہک دفعہ میݙے وچ آوے، کیونکہ ڄٹ نے آوݨے، اوں نے آ تے بیج سٹ ونڄݨے۔ اڳوں بیج تاں سٹ تے ڄٹ چلا ویسی، اوں نے توقع رکھی ہے میں زمین توں کہ زمین اچ کتنی صلاحیت ہے، پروٹین کتنی ہے، کیلشیم کتنی ہے، اور اوندے اندر زنک دے مادے کتنے ہن، اور اوندے اندر کتنی قوت مدافعت ہے کہ اوندے وچوں کتنی اوسط آوݨی ہے۔ میرے خیال دے قبلہ حضرت علامہ مولانا قبلہ جھنڈیر صاحب ہوراں جݙݨ ایں جا دے اتے آ تے بیج بوئے نے نا، بیج ایں جا دے اتے جیڑھا بوئے نے نا، آپ کوں علم ہئی کہ میں جیڑھی جا دے اتے آ تے بیج سٹ تے ویندا پیاں، اگر ڄٹ جیہاں بندہ ہی اگر بنجر زمین اچوں کجھ نہ کجھ چا سڳدے، میکوں امید ہے جیڑھی جا دے اتے میں محبت رسول دا ٻوٹا وہا تے ویندا پیاں، دنیا اتھاں بغض دا ٻوٹا کائنا چیسی، جݙݨ ہی چیسی محبت رسول یا غیرت رسول دا ٻوٹا چیسی۔ اڄ اللہ اڄ تھوڑا جیہا غور کرو ہیں بات دے اتے۔ ساݙے علماء بالکل سادہ رہندن، ساݙے علماء بالکل پسماندگی وچ رہندن، اور معاشی طور دے اتے ساݙے علماء ہر طریقے نال بالکل کمزور ہوندن۔ مگر شکر دے الحمدللہ، آپ بھاویں معاشی طور دے اتے کمزور ہوندن، روحانی طور دے تاں طاقتور ہوندن نا۔ اور روحانی طور دے اتے میں اکثر و بیشتر اپݨے پیر خانے دے اتے مہراں آباد شریف، آپ جیلے پہنچدے ہن عرس مبارک دے اتے، تو میں کثرت نال ݙیکھدا ہم کہ آپ قبلہ پیر سائیاں دے کٹھے نہ ٻہندے ہن۔ میں ٻئی طرح ہی آکھݨا چاہنا، رلے ہی نہ ٻہندے ہن۔ ہک لفظ ٻیا ہی آکھݨا چاہنا، برابر ہی نہ ٻہندے ہن۔ ہک دفعہ ول آکھاں، کٹھے ہی نہ ٻہندے ہن، رلے ہی نہ ٻہندے ہن۔ میں تہاکوں پہلے آکھے، میں لفظ سادے سادے ݙیساں، مگر میں کشا سٹیندا کھڑا ساں، ہیندے وچوں کشا گھن گھناں۔ آہدن جیڑھا کجھ بندے دی ہٹی اچ سودا ہووے، بندہ اوہو ݙیوے۔ جیڑھا کہیں ٻئے کولوں چا تے ݙیندے، اوندا اپݨا کمیشن ہوندے، تے میکوں کمیشن کولوں اونویں ہی نفرت ہے۔ اور میں چاہنا جیڑھا کجھ میݙی ہٹی دا سودا ہے نا، میں کوشش کرینا میں سودا نا منڈی چوں تازہ چا آناں۔ ول شکر دے الحمدللہ چھٻا میݙا چھوٹا جیہاں ہے، پر ڳالھ اے ہے سودا تھوڑا جیہاں چا آناں، ہوکے مار تے خالی چھٻا کر تے سویرے ول بوہے تے ٻیا چلا وینا۔ مگر کوشش ایہو کجھ کرینا کہ مخلص تھی تے تہاݙی خدمت وچ کوئی بات عرض کر ݙیواں۔ علم نام ورگی چیز میݙے وچ کائے نہیں، مگر ہک بات دے اتے ماݨ ضرور ہے کہ میں اپݨے علماء دی نظر اپݨے اتے ڄموائی ہوئی ضرور ہے، اور انہاں کولوں دعا گھدی ہوئی ضرور ہے۔ ہک دفعہ ول آکھاں چا۔